در حالی که او زمان ای کمک نموشه به ای آدم، ای گدا بار مایه. انده جامعه ما و شما هدف ما یک دستگیری استه، نه که گدا پروری. ما و شما باید خیلی محتاط باشیم، حساس باشیم. زمانی که کمک مونیم، کمک کمک گفته، نه که ما تو کدام کسی را گدا بار بیریم. دوستای عزیز، مخاطبین نهایت گرامی، سلام. امیدوار هستم خوب و خوش و سلامت باشین. من ضیا سلیمی هستم، یکی از همکارای گروه تمدن و فرهنگ جاغوری. امروز در یک منطقه واقعا متفاوت، منطقه که علم پرور هستن، واقعا دائم در جنب و جوش هستن، واقعا نام و نشان از اینا یعنی در حد است که جاغوری را حتی اینا نام و نشانش بالا بردن. این منطقه، منطقه که زن و مرد از اینا در تلاش هستن که تلاش کنن بال برن، منطقه خود آباد کنه، دیار خود آباد کنه. دیگه در مورد از این منطقه هر چی که بگیم نظر به این شرایط کم است، یعنی یا به این شرایط ناامنی کشور، فقر اقتصادی از این کشور، یعنی هر نوع فقر در این کشور ما تو بیداد منه و همچنان خصوصا در این منطقه که دوردست‌ترین نقاط ولسوالی خوب و سر بلند جاغوری است، اینا نظر به همین موقعیت مکانی، موقعیت جغرافیایی، اینا تانستن خود در پیشتازترین مکان یا همون منطقه جاغوری خود قرار بدن. خلاصه پیش یک از کاکای محترم آمدیم که در بازار پاتو مصروف شغل مقدس است. دیگه باز شغلش هم از خودشان پرسان منیم. با سفارش دوستا و مخاطبین خوبی تمدن و فرهنگ که اونا سفارش کردن از پاتو شما ویدیو دیشته باشین، معلومات بگیرین در مورد منطقه، در مورد بازار. بالاخره امروز با تیم تمدن و فرهنگ آمدیم در پیش کاکای محترم. کاکای جان، سلام علیکم. سلام. خوبی؟ بخیر؟ خوبه، سلامت. بخیر، اوقات خوشه؟ جور باش، تشکر. کاکا جان، اول همیه که برات میگم که ما و تو به زبان عامیانه خود ما و تو گپ می‌زنیم، بسیار راحت باش. نیاز نیست که ما بلده از تو ادبیات بگم، تو برای بیننده ادبیات بگی. تو بسیار به زبان عام فهم خود ما و تو صحبت منیم. خوب است؟ مهربانی. کاکا، یک دفعه خود خو معرفی کن. بسم الله الرحمن الرحیم. این جانب مخلص دوستا حاجی محسنی هستیم از پاتو. بله. که فعلا در بازار پاتو مقیم هستیم و در اینجا یک غرفه بسیار متر کوچکانه داریم، در خدمت مردم هستیم. به اصطلاح وطنی. مهربان هستین کاکا جان، لطف. ما دوستای عزیز، ناگفته نمنه، ما جستجو کردیم در بازار پاتو که پیش یک کسی بریم که معلومات کافی داشته باشه، برای ازمی دوستای ما یک معلومات خوبتر ارائه کنه. سلامت باشه. کاکای جان، در مورد آبادی عمومی در سطح پاتو اگر بگیم که از بند پاتو بگی، از بند دهقان بگی، از بند همت بگی، از بند گلسته بگی، یره خو همه مفهمن. ما برنامه شد همی تمدن فرهنگ هم نشر کردیم. بریم در مورد بازار پاتو صحبت کنیم. چی مشکلات هست در بازار پاتو؟ بسم الله الرحمن الرحیم. ما اول از شما برادرایی که در دورترین نقاط جاغوری که ما فعلا در ساحه پاتو قرار داریم، از اینکه شما زحمت کشیدین، از این مردم دیدن کدین و واقعا احساس همدردی و واقعا احساس از این که مشکلات از این مردم برای بینندگای دنیا رسنده شنن، برای مسافرین رسنده شنن، برای دوستانی که علاقمند هستن رسنده شنن، از شما یک جهان تشکر منیم. زنده باشین. و ابراز قدردانی منیم. لطف دارین، تشکر. و ضمناً مسئله مشکل بازار پاتو، واقعا ایتو خو اگر بگیم یک تنها مشکل د پاتو است، تنها د پاتو نیه، بلکه مشکلات د کل ساحه جاغوری هستن. بله. باز در ساحه پاتو ما فکر منم که بیشترتر هستن. بیشترتر ما چی مشکلی داریم که خدا رحمت کنه حسین خان، یکی از دوستای سنگ ماشه، یک سال بسیار، نمی‌فهمم که تاریخش گفته نمی‌تونم، در سال 80 و چند بود. بله. 87 بود یا 89 بود، همی رقم. کاکای ببخشید گپ تو قطع منم، همه انجینیر بود که کی بود؟ همه انجینیر محمد حسین که انجینیر محمد حسین. جاغوری، که انجینیر محمد حسین جاغوری لقب داشت. بله. در آمریکا زندگی می‌کرد. در آمریکا زندگی. بله. او بیچاره فعلا فوت کرده. فوت شده. بله، بله. محمد حسین. محمد حسین خان جاغوری. بله، بله، بله. دیدم. اونمو یک همدردی ره قد ازی مردم کد صاحب که در وقتایی که سر مسافرت آمده بود اینجی، باز اینمی بازار پاتو بسیار در وضعیت فلاکتبار به سر ببرد. مردم کنده کنده بود کل جایایشی. باز اونمو یک همکاری کد صاحب قد ازی مردم، از طریق آمریکایی ها بود یا از طریق کدام مؤسسه بود، هر چیزی که بود، باز امی بازار پاتو را سنگکاری کرد، داخل بازار. همه سنگ فرش که فعلا است به همکاری به همکاری حسین خان شدن صاحب. خب. دیگه یک مشکل بود که مشکل تقریبا رفع شد. مشکل شی باقی منده شی که اون نصف بازار را، ده او وقتا که بود بازار خیلی کم بود، به همو اندازه که بازار موجود بود او سنگکاری کرد و نصف بازار دیگه شی که حال فعلا منده که از او پاس توسعه پیدا کرده، اونمو شی بری فعلا هموتو کنده کنده هستن که شما شاهد از او کار هستین، شاید هم بینگرنید، شاید فیلم شی ره بگیرین. آره، انشالله. دیگه در جریان از او قرار میدن دوستا شما را. زنده باشین. ای مشکل یک. مشکل دوم شیه که در ساحه پاتو، بازار پاتو از طریق، گرچه در ای اخیرا که است در کل نقاط کم آبی است و در ای ساحه که است یک حلقه چاه دارن در یک گوش بازار که اونمو تقریبا حلقه چای ازو پاسخگوی بازار نیه، پاسخگوی از این مردم نیه و اینی مشکل دومی بازار هستن که برای فعلا این مردم دچار هسته. دیگه فقری که از مسئله کاروبار هسته، ای خو تعلق به شخص می‌گیرن که اوشی زیادتر اگر صحبت شنن یا نشنن نتیجه داره یا نداره. باز روی ازو انشالله برمیگردیم. کاکای، بله. شما از انجینیر محمد حسین جاغوری، خدا رحمتش کنه، یاد کردین، از کدام پروژه دولتی، کدام نهاد دولتی اینجا کدام چای آب، کدام سرک، کدام توالت یا همی تشناب، هیچ چیزی جور نکرده برای از طرف مو سالیانه مالیات را دولت مبرن از این مردم. دیگه بعضی دوستا که مبرن دمونجی در خود مرکز سنگ ماشه تحویل منن و بعضی هایش مامورین دولت موظف هستن که از اینجا میه جمع آوری منن. دیگه در مقابل از او از طریق شاروالی در ساحه پاتو یک سوزن هم خدمت نشدن. نه اینجی تشناب ساخته شده، نه چای آب زده شدن، نه سرک دستکاری شدن. بله. اینطور چیزایش تقریبا نشده از طرف دولت. ما فقط تمام که موری مالیات را تحویل میدی، ایر ما خودم چندین بار رفتیم صحبت کردیم ده اونجی که اینمی مشکل مردم را شما حداقل در نظر باید داشته باشین. موگه ای دولت قد شما کمک منه. او چی کمک کده؟ موگه معاش معلمین شما را میده. خلاص، معاش معلمین خو حق از این مردم است، حق ثابت از این مردم است. خو تو ای که مالیات جمع مونی، حداقل دولت باید پاسخگوی از این باشند که در این منطقه باید حداقل یک تشناب جور کنن، حداقل یک چای او که پاسخگوی از این مردم باشن، چای آب دین. اون چیزا نشدن. مقصد کاکای، همی قدر بلده تو میگیم، همکار عزیز از ما در ادارات دولتی کار کرده. بله. ابی برار امی دلیل شده می‌تونه که این بنده خدا مره مثلا مشکل خو ره بیان، او میگه بلده از تو معاش معلم میده. خب، اضافات شاروالی او حسابش کاملا فرق نکرده از اینکه مثلا گاهی وقتا حساب مالیات میشه. آره. حساب مالیات در سالانه در مجموع یک مقدار سودایی را که تو تحول میدی، در حقیقت یا پولشی یا سیاه سفید که مونی را، او مالیاتش مثلا برمیگرده به دولت که روی فیصدیه از لحاظ پول. به معلمای تقسیم میشه، به مثلا نه، او مالیات که جمع میشه جزء ذخیره بودجوی دولت میشه. معاش معلم پیش از یک سال بعد شروع شنه، این سال باید در چی کو بودجه که مثلا مصرف وزارت معارف میشه را جدا نه. بله، بله. ولی حسابات کمبودی بازار کس در بازار مثلا چی کمبود، بعض چیزایی که مربوط مثلا چی میشه، سرک مربوط شاروالی میشه. حتما شاروالی رو باید شکایت کنه، مربوط فواید عامه میشه، فواید عامه باز منظور نه، بعد از اون مربوط میشه به اینکه بودجه از کجا پیدا میشه، اوشم مربوط از ما میشه. چا ضرورت هست که باید شاروالی حتما چیک نه، بخش کلی بازار. برقش نه، برقش به خاطر که درجه 7 تا 8 میشه بخیر. بعد از چا تشناب. بله. 100 درصد ضروره. بعد از تشناب مسجد در بازار ضرورت که حتما باید نماز خوانده شنه. در هیچ بازار که مسجد نباشه در حقیقت ارزش نداره بازار. این ما شما خیلی جای رو دیدیم که حتی یک مارکت هم یک اتاقش به خاطر مسجد، به خاطر که نماز راحت بتونه بخوانه. کاکای، امیدوار هستم همی صدای شما، همی گفتهای شما به گوش مسئولین شنیده شونه، رسانده شونه و بشنون، مشکلات شما رو برطرف کنه. کاکای جان، دمی بازار پاتو چند دکان؟ بازار پاتو تقریبا چند؟ بالای 100 دکان است. بالای 100 دکان. 120. چی نوع کاسبکارا در اینجا فعال است؟ چی نوع انجینیر یا مثلا متخصص یا هر بخش؟ نه، در اینجا خو فقط مو که دریم کسایی هست که پرچون و رخت فروشه، سودای بنجاره میرن دیگه. بله. دیگه مستریه. مواد ساختمانی است؟ مواد ساختمانی موجوده. دکتری؟ دکتر کلینیک دریم دیگه خود گوشه بازار. متخصص نداره. متخصص ایسی نیه، منتها قابله. به یک سطح پایین است دیگه. سب سنتر ده خیال ما. سب سنتر. بله. آها، او سب سنتر باز مربوط دولت است. مربوط دولت، بله. خب، دکترای شخصی اینجا هست هیچ؟ دکتر دندان، دکتر قابله؟ دکتر دندان است. دکتر دندان است. خب. دیگه دکترش داخله شخصی نیه ده اینجا. از بخش خانمای ما کدام کاسبکار، کدام شیرزنی هست اینجا که به اصطلاح با این محیط، با این محوطه، با این بازار، با این مردم درک و درد مردم خود را داشته باشه، همینجا مصروف کار باشه، کدام کسی هسته؟ دیگه فعلا خو مو در خود بازار پاتو که جابجا هسته، فقط خیاط داریم از طبقه اوناس. بیخی خوبه دیگه. مهم نیست ما تو رئیس جمهور یا یک کدام وکیل در بازار که داشته باشه. دیگه یعنی کلان گبه. از خود مردم پاتو قابله داریم در اینجا. قابله دمو سب سنتر؟ دمو سب سنتر. بسیار عالی، بسیار عالی. دیگه ایتر از طبقه نسوان فقط معلم داریم، دیگه چیز نداریم. اونا خو بخش دیگه است. در همین خود بازار. در خود شما بازار خیاط داریم؟ فقط خیاط داریم ده اینجا. گفته چیزی شما تایلر. بله. شما دارین همین خیاطه. کدام نوع کاسبکاری رو در این بازار خو به اشد ضرورت نیاز منگرین که مثلا نه، ما بایم همینجا می کار را بندازم؟ عکاسی، فیلم برداری، مثلا این شغل ما کسی، این خدمات های کامپیوتری، نه؟ بله. یعنی شما چی نوع شغل را در قدم اول همینجا ضرورت دارین؟ کدام کسی اگر نیاز بنگرنه، باید بررسی کنه، همینجا باید همون شغل را بندازه. اگر شما بر فعلا دمی عکاسی شدید ضرورت داره. عکاس ندارین اینجا؟ عکاس نیه در بازار. اینا یک دو قطعه عکس هم اگه ضرورت میشه، یا مورا مردم د انگوری می‌گیره یا سنگ ماشه مورا یا جای دیگر. ما بعضا این مشتری های داریم دیگه، نه؟ خب ما بدون شک دفتر ما کسه یا محل کار ما، خب مشتری های دیگه هم داریم. مثلا همی دوستا ما هستن از پاتو میان عکس می‌گیرن. خب دیگه در چی بخش ضرورت؟ خدمات کامپیوتری هم در اینجا نداریم در بازار. بخش خدمات موبایل باشه، خدمات کامپیوتر باشه، هیچ نداریم؟ نداریم. واقعا اینا یک از ضرورت خیلی اساسی است. نداریم. کدام کسی اگر بتونه دمی بخش نمی بازار باید کار شروع کنه، واقعا می‌تونه یک نانی پیدا کنه. کاکا جان، دیگه چی مشکلات دارین در این بازار؟ دیگه مشکلات که زیادتر مشکلات ها مشکلات اجتماعی یا مشکلات شخصی. مشکلات شخصی خو تقریبا مو بر فعلا از پارسال به این طرف ای خو زیادتر دامنگیری مردم که شده، این مرض کرونا شده. بله. ده کاروبار رو بیخی از مردم گرفتن. ده کل دنیا همی رقم شده، به خصوص در منطقه از مو. مو از پارسال تیس را کارهای شخصی مردم تقریبا همونطور که استاد هستن، استاد. مشکل همی مرض کرونا که یک دفعه آوازش تیز شدن در کل جای، باز اینمی مردم هم تقریبا نشست و برخاست، تجمع مردم، همی چیزا که کم شده، باز همو کاروبار هم بیخی استاد شده. زنده باشین کاکا جان، خوب شد یک لحظه با شما صحبت کردیم. یک موضوع دیگه، برنامه تمدن فرهنگ جاغوری یک برنامه با فقرا، با مستضعفای جامعه داره. شما لطف کن یک مستحق، نه، مستحق ترین طبقه جامعه خود ما معرفی کنین. بله. کدام دوستی یا کدام خیری، بعضا پول ده امو یا بودجه ده انتخاب تیم تمدن فرهنگ جاغوری می‌گذاره، فامیلای شهید باشه، فامیلای فقیر باشه، کدام بیوزن باشه، یگان کسی باشه. مو برای فعلا در ساحه پاتو چندین یتیم داریم. خب. که خانواده شهید هستن و چندین بیوه‌زن داریم. بله. که او لیستای از اونا را اگر خواستین مو ترتیب زیاد میدیم. نه، زیاد نه، ما مستحق در جامعه خود زیاد داریم، ما پشت مستحق ترین میگردیم. بله. ما گرچند لیست خود نآوردیم. بله. ما پشت ازو رقم نفرا میگردیم، یک نفر ما موریم جستجو مونیم، تحقیق مونیم. بله. برای 1000 افغانی که ما یک فامیل میدیم، اینقدر تحقیق مونیم، باور کو که بعضا حتی مصرف خود ما هم، تحقیق ما هم چی کده. آزاد صاحب، زحمت مشن و کاغذ مرا بدی، اونمو اردور. یا هم لیست های زمین چی؟ اینمی هم یکی از لیست های هستن که سنگ ماشه از مو خواسته که مو طبقه فقیرترین مردم ره. این خانواده شهید است؟ خانواده شهید، تقریبا امو بیوه‌زنای، اونما رو مو گفته که یک 10 ورق. یا در پاتو هستم یا؟ یا در پاتویه. اینمی رو گفته 10 ورق اینمی ترتیب بدین که شماره تذکره‌ش باشن و اسم ولدش باشن و مشخصات عکسش باشن. اینمی تو یک چیز ده ما یک کاپی بدین خو. بله. مستحق ترین طبقه جامعه باشه. بله. که امی کمک که می خیرین مونه امو به جای توزیع نشونه خو. بله. ما حتی جای بوده که کمک کردیم، باز دوستای ما گفته این مستحق نبوده، باور که ما پیسه رو پس گرفتیم. بله. به خاطر از که ما مسئولیت داریم، ما یعنی فامیل مثلا اینال یعنی مستحق است نه، ما میرم مثلا حاجی صاحب میدیم، یا حاجی صاحب چطور ما میدیم پنج نفر دیگه تایید که کره حاجی صاحب مثال شیم ممکنه این فقیر است. این در حالی که او زمان این کمک نموشه به ای آدم، این گدا بار مایه. در جامعه ما شما هدف ما یک دستگیری است، نه که گدا پروری. ما شما باید خیلی محتاط باشیم، حساس باشیم. زمانی که کمک مونیم، کمک کمک گفته، نه که ما تو کدام کسی را گدا بار بیریم. باز یک پنج نفر ما فعلا از تو درخواست مونم، یک پنج نفر مستحق ترین را بعد ما معرفی کنه. حالا ما وعده 100% هم نمیدیم که چون فعلا بودجه که اگر هم ده یا نمده، فکر نمی‌کنم، دو فامیل ما روی دست داریم خو. دمو ساحای ناوه و مثلا دیروز ما طرفای غجور لومو اونجا بودیم خو، توضیحات داشتیم. عالم اگر کدام بودجه انشالله در اختصاص پیدا کنه، ما می‌تونیم اونمو ره اینم اینجا با تمام شفافیت. البته یک روال برنامه ما است که ما ویدیو حتما می‌گیریم. مثلا یک بچگک که خورد از خانواده باشه یا دخترک که خورد باشه، حالا یک میشینیم مادر جان اونجا میشینیم، فیلم از اون ما یعنی میته روبروی گپ می‌زنیم که مادر جان مشکلات زندگی تو چی است، یعنی میته یک شرایط کار از ما دیگه. کاکا جان تشکر از اینکه وقت سلامت باشه، جور باشه. شما هم تشکر منیم که شما در خدمت از این مردم قرار دارین. تشکر.